بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ الحمدللہ، اللہ فضل، رحمت و کرم، ما شما بلوچ، یعنی سنی ایں، الحمدللہ، یہ صراط المستقیم، اللہ مارا شمارا توفیق داتا، یہ مزنیں نعمتے۔ لیکن مئے شمئے قوم توکا، مئے شمئے قوم توکا بلوچا، خاصیں بلوچا، ہاں؟ نسب اصل بلوچا، پدم بلوچا، درو یکیں مئے شمئے منطقہ بلوچا۔ مکران بگر، ہنی گیشتر جاویں، کولویں، وڈیں، نالیں، گوادریں، پسنی ایں، کراچی ایں، کراچی توکا لیاری ایں، پدا سندھ نزدیکا، ہمے سندھ بازار من شما زانے، بلکہ تندو جام نزان چی چی ہمے، یہ مئے شمئے بلوچ ء۔ ہنچی ہمے جہالت ء، چطور جہالت کہتے؟ یہ یک پنجابی آتک مئے شمئے ملکا بلوچستان ء، مکران ء۔ نام نکہ محمد اٹک۔ محمد اٹک شی درات پیسرا شو مکہ ہا، ہاں، پدا مان ترت بازیں ملکا دعوی کو پیغمبری، دعوی کو من مہدی ہوں۔ یک یک قبول نکو، علم ہستا، شاما علم ہا، عراق ہا علم ہا، چہ سری کپت مئے شمئے ملکا۔ بلوچستان ء تربت ء ادا اعلان کو، مئے پیغمبروں، مئے مہدیوں، بازیں مردماں ہمشی تابدار بی۔ پدا رد ہمدا گچکی، یعنی گچکی یعنی حاکمانہ، اشیا ہاں ہمشی تابدار بیتا، اشیا کوشش کو یہ دینا مذہبا رواج بدے بلوچستان توکا۔ ہمیں سببا، ہمیں گچکیان سببا یہ رواج بی مئے شمئے ملکا مکرانا۔ یہ ہنچین دینی وت کوشش کنن، وت دینا ظاہر مکنن۔ ہاں؟ ایشان پیغمبر پنجابی ہے۔ ما شما بلوچ ہے، ملت بلوچ ہے۔ کتاب، قرآن آیان چیے؟ فارسی ہے۔ اللہ سبحانہ و تعالی گوشی ہر پیغمبری من راہ دیوں، وت قوم زبانا۔ آئی زبان پنجابی ہے، مئے بلوچی ہے۔ نہ آئی ما آئی حبر زانے، نہ آئی مئے حبر زان۔ پدا قرآن آرتہ فارسی ہے، نہ ما قرآن وانگ زانے، نہ معنی زانے۔ لیکن چیے؟ والعیاذ باللہ، یعنی کفر ہے، چہ اسلام خارج ہے۔ زگری مارا شمارا چیے گوشن؟ مسلمانا مارا گوشن نمازی۔ یعنی ما فرق، مارا گو زگریاں فرق، ما نماز کنے، آ نماز نہ کنے۔ آ نماز جاگہ چے گوشہ؟ ما ذکر کنے۔ و ذکر گوشہ وت، وت کتاباں لکھتگے، ذکر چہ نمازا شرترے۔ اللہ گوشی، واقم الصلاة لذکری۔ گوشی، نماز بکن من ذکر واسطہ۔ ہر بہ تو ذکر کو، تو نماز ضروری نہ۔ گوشی، اللہ گوشی، ہاں، ولذکر اللہ اکبر۔ اللہ ذکر مستریں چہ نمازا۔ نہ؟ ما ذکر کنے نمازا، چہ نمازا مستریں۔ فہنچیں شبہات آرتہ اول برا، یعنی ما ذکر کنے، ما ذکریں و مئے عبادت چہ نمازیاں شرتریں، ما مسلمان نمازی ہیں۔ و رندا گوشی مارا قبول نہ، یہ قرآن مارا قبول نہ۔ مئے شمئے قرآن مئے دستا گوشی، مئے قرآن ہے۔ ہر بہ یہ قرآن شمارا قبول نہ، مئے شمئے قرآن۔ چنچو جاگہ اللہ گوشتہ نماز بکنے؟ امر کتہ مسلماناں، امر کتہ وت بندہ نماز، واقیموا الصلاة وآتوا الزکاة والمقیم الصلاة والمؤتی الزکاة۔ 80 جاگہ گیش اللہ قرآن توکا، اللہ سبحانہ و تعالی وت بندہ امر کن نماز بکنے۔ ثواب، انچو ثواب ہستے یکے نماز بکن۔ نہ، نہ نماز بکن، نماز کنے خاشعین نماز۔ قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون۔ و نہ نماز کنے خاشع نماز، نماز کنے والذين هم على صلاتهم يحافظون۔ ہمیشہ حفاظت کنے۔ وهم على صلاتهم دائمون۔ ہمیشہ نماز دائم، نماز قائم کنے۔ نہ؟ اللہ سبحانہ و تعالی گوش والمقیم الصلاة، یعنی نماز کن شرترین طریقہ ہے۔ اللہ گوش ویل للمصلین الذين هم عن صلاتهم ساهون۔ ویل، دوزدہ، عذاب، ہما وت نماز سستی کنہ، کوتاہی کنہ۔ انچو نماز فضیلت، درجہ، رسول اللہ ہمینچو نماز کتہ، پادی گوات گپتگن صلوات اللہ۔ نماز کتہ، اوشتاتہ نماز چہ پادی گوات گپتگن، آبلہ بیتگن۔ ہاں؟ نماز ہمینچو رسول اللہ، جعلت قرة عینی فی الصلاة، گوشی من رسول من خوشی، من وشی، ہاں، من سرور، نماز توکا، جعلت قرة عینی فی الصلاة۔ نماز ہما وہدی اللہ سبحانہ و تعالی مسلمانان سرا مئے شمئے سری فرض کو، اللہ سبحانہ و تعالی رسول اللہ لوٹیت آزمانا، اسراء و معراج۔ ہمودا مئے شمئے سرا اللہ سبحانہ و تعالی نماز فرض کو مسلمانان سرا۔ فک نماز، یک مستریں رکن اسلام توکا رند توحیدا، رند کلمہ یا اشہد ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ، رند نماز ہے۔ و اولی چیز حساب کتاب بی قیامت روچا چہ نیکیں کاراں، چہ عمل صالحاں نماز ہے۔ اول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة، فإن صلحت فقد أفلح وأنجح۔ ہر بہ نماز شر بی، برابر بی، ٹیم ٹیبل سرا بی، خشوع، ارکان، مستحبات ادا بی، آ دگہ درو ارزانہ گوشی رسول اللہ۔ آخری وصیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دنیا یا شو، صلوات اللہ وسلام علیہ، آخری وصیت چیے؟ الصلاة، الصلاة، الصلاة وما ملكت أيمانكم۔ فچطور یکے گوشی من مسلمانوں نماز نکنوں، من مسلماناں نمازی کناں؟ فی بے شک یک مزنیں جہالتے۔ و اشان سرا مئے دل ہنچو درد کن، چو یہ اشان سرا مئے دل درد کن، چہ راہ دراتکگا، یہ مئے برات مئے دل گیشتر درد کن سرا۔ گیشتر ما توجہ کن اشان سرا۔ یہ مئے برات، یہ چو چہ صراط المستقیم در بکپن، چہ اسلام در بکپن۔ دراہیں ہنی مردم، یعنی دلمانگن چہ اشان استفادہ بکنن۔ دراہیں مردم لوٹن چہ زگریاں مثل استفادہ کنن۔ ہنی مثل ایران مردم شیعہ ہیں، کوشش کنن ما چہ اشان استفادہ کنن، مئے راہ بیاین۔ مسیحی تبشیری آتکہ ہمودا کنیسہ بستہ، لوٹن چہ اشان استفادہ کنن، ما مسیحی اشان کنن۔ نہ، چیئے اساس نیے، بنیاد نیے۔ بنیاد اساس زانہ و دل توکا مارا چین نیستے، قابل قوتی نیستے، علم مارا نیستے۔ دو سہ کتاباں چیر دے، ظاہر نہ کنہ، ہما وت مردمان نیلن بوانا۔ شما ایشا بوانے ما پاشک بے۔ لیکن مئے شمئے مردماں، مئے شمئے براتاں، قومی حسابا، زبانا، بلوچا۔ ایشان باید مردم مسلمان کوشش بکن، چہ امین تو انداز ہستے ایشان سرا ہمین یک کلمہ برسینی۔ یہ دعوت، یہ اسلام آیان برس۔ یہ ہر بہ مسلمان ببن، اسلام بیان، یہ مسترین نیکی دیان ہمیں وت چوکان نماسگان واسطہ۔ ہمیشان توکانی باز مسلمان بیتہ۔ ہمشان چوک چنچو دعا لوٹہ، الحمدللہ ما، مئے پت مات مسلمان بیتہ، ما مسلمان بیتہ۔ اسلام قیمت زانہ، اسلام معنا زانہ، اسلام قرآن ہے، احکام ہے، کاملیں مکملیں دین ہے۔ ہچ کمکیں نقص کوتاہی نہیں اسلام توکا۔ نہ؟ فہمی سبب یہ مثل زگری ما ہر گوشن بازیں مثل، لیکن مقصد یہ یک قومی مئے شمئے توکایا، باید ما شما کوشش بکنیں کامل یہ مئے براتاں یہ کلمہ، وشیں کلمہ برسی، اسلام کہ برسی، دعوہ، نیکیں دعوہ بکنے، آیان سرا ظلم نکنے، آیان سرا دگہ میچی، دگہ مثل بہتان نبندے، ہر آیان نیستے، لیکن آیان چہ دینا صراط المستقیم دراتکا، آیان قیامت روچا ہچ چیزی نیه۔ اسلام حسابا قیامت روچا ہچ چیزی نیستے، والعیاذ باللہ۔ فباید یک فکر بکنه۔ صراط ہمینچو آیان مردم، قوم اسلام آتکگا، بازار بازار اسلام آیگا آیان، الحمدللہ۔ ہنچو آیان آتکا، آدگہ سر آتکگا، باید فکر بکنه، بزانه۔ انجمن زگری انجمن اڈ مکنه، نزان چی اڈ مکنه یا اڈ مکنه، نه؟ ہما مردم مستر کماش آیان توکا باید یہ شرتر پیسرا بیایان۔ ایش ہر بہ یہ پیسر بیایان، آیان ثواب گیشترے۔ چہ آ دگہ کستریں مردم آیان زانگ فلانی آتکہ، شیخ فلانی آتکہ، ملا فلانی آتکہ اسلام ءَ۔ آ ہم کستریں، آیان ہم بیچے رد کن، آیان ثواب دو برابر گیشترے اللہ کرا۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا باذن اللہ عز و جل سبب کن باذن اللہ نیکیں کاران، عمل صالحان توفیق بدا۔ مئے خاتمہ یا مئے شمئے خاتمہ یا خیر بکن۔ تمنا کنیں مئے دراہی مسلمان مردماں ہدایت اللہ بدا صراط المستقیم۔ ما شمئے زندگی ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی بیتا، صحابیان زندگی بیتا، نہ؟ ما تمنا کنیں مئے شمئے ہمے زندگی، ہمے راہ سرا ببریں، مئے شمئے عاقبت ہنچو ببی، قیامت روچا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت الفردوس ہمراہ ببیں۔ و اللہ سبحانہ و تعالی دیدار مئے شمئے نصیبا بی اللہ قیامت روچا۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔